موضوع باندې قائم اول علم مجلسونه قائم اول تعلیم حقیقت کول الله دې سره ذکر کول د خلکو حقونه ادا کول نشه امر په فاتنه شي اخلاص هر عمل کول چې دیرونو د خلک دعوت ته مهنت لري دا د خلک تاسو څنګه کړی دی د امت د خاص تور باندې باندې کا دغه الله ولا کړی دی غیر هذا لري ذكر زمن النبي حضرت محمد صلى الله عليه وسلم آخر في غمر ولد النرازي ولا آخر أمته ولو مد النرازي القرآن أسماني آخر كتاب شكرا في غمر النرازي كتاب مشاهد وجه ومد سنغاش ترى آخر في غمر مد النرازي دي أمت دلال لك حوالي كذا قل هذه سبيلي هو لا زمان ناردا لا زمان ناردا لا زمان مقصد ده لا زمان طريقة ده كما خبر أدعو إلى الله زرع بلن خلق الله ترتقى بسيرة سرع فكانوا يقين سرع الدلائل سرع بسيرة سرع خلق البندر بلن لا زمان ناردا زمان مقصد ده زمان شكل سوء اتباعي كما نقطع يوصل من لقاش كان بل جهامت هو جده أكاره دي مت المنا هو جده تسمع لهم حلقو نبي خالص ترشيوي أنا بنا بقول هو جده نبي كروينا لكوي تبص كرامنا كوي ولا بيمان سر نصاب الجرام ذيك تقبل كاروي الله جده فرق طارق قبرنا إيه الدنيا بالبرشلي هر بلد يلاقي قبول نشتري دليل رسول الله الدنيا يبرد بردا دين شكالا تلقى مهنة كيري الله دين خوري بس ये वक्त शेर थे तो नन्ना कंकुश पे तक आना माफ़ी ऐसे तरसी नहीं नंच नस्वाच के मुखार करते ऐसे तरसी नहीं दैट तो लंबा और मामू बड़ा सामने कि दुनिया कम बंद दिलाशी नरसी कोई बुलमा मोई طلباء مويني قرآن بياني قرآن بيزنكي علم بحاسنة كتابون موي تطلق بلا قانون المكيالي لدي كان بركات باني لا تعقد تجاه استقبل كمان هذا لا كمان تتعود بمهنة هل لا كنت إذا بخام عقيقي وسرع سكنا فتي دفتو غالي كنا زراعة داكاري شغلو خام تكرر عمام ملاوي مريض ملاوي قرآن ملاوي كما غنم بي جواب بي سبياني بي لذا في مهنة لكي كتاب ملاوي جنگل سماعت کاچیگی کا خامو والا جگاڑی کو جوڑیگی لوخ کو جوڑیگی جادو کو جوڑیگی سماعت کا کامنی ذکر جاوے اما خانا سیما نقص وجهلا دعوت مهنت دیگه اخلاص سرا ریخبل مال خپل جان لگی اور سید طریقہ بندہ کر کے اور سید طریقہ بندہ طریقہ نبی علیہ السلام دا بخر کرازی خالد اسلام کرازی مساجد میں آباد دیگی خلق قرآن نظام جوڑیگی آیات جوڑیگی علماء جوڑیگی مفتیان جوڑیگی خطیبان جوڑیگی دوانتون بابالیگی ہر جگہ اسلام دا خود بداچیگ دا بخوریگی دعوت دی محنت بان دعوت دا کتابیر رکھا کرو تمام بزنہ خدا جا گوڑے دے یہ وہ سار یا باہم وطن فضی غیر سرا دلال دنیا کی عام شدت دنیا ما کی ہم نے بہتر دی لیکن بارشش نبائی جو خبر کری دی محسوس فرمائے دی اعتبار شنو اعتبار الاعمال درجه كسرات درجه كسرات ولدي يدا الله تعالى كوتر سار ما خام بدين جبانه الله كل دين فقد على البندش आयु तरफ तक और दुनिया के सुन रखा करते इन शराबी अमाल में बच्चों का हमारा ताकतवर तारीफ वाला बता दो मत ठीक करते तो दुनिया शुद्ध स्टाइल हो तेरा सारा पकड़ो अदा कपूर हम शो उसका साव होगा सारा जेकों देश में उसका ही लेकिन आयु तरफ तक बदल तरफ तक दाल उचलती बता दो मत ठीक करते इधर तक शरीरी لا خلق الخفاهي كوردي شهر من تراشي دوزخ مبشي تنقى سرجونا وكي الله خالق مالك في جلدي لا بندار رزقي لا دوبل فكر لرنو لفراشنا تعرف ذلك